الله الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃن بے حق مظلوم میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کرنا عزاداری ماتمداری خرچ اخراجات لنگر نظر و نیاز سیدہ سلام اللہ علیہا نے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرمائے اوکھلے دورے ہر شریف دی عزت نو محفوظ کرنا اس مجلس سے آزاد ثواب فعل محمد و آل محمد جملہ مومنین و مومنات دے روح پہنچے خصوصاً باوے انہاں دے خاندان دے تمام مرحومین دے روح فتوح پہنچے میرا اللہ بے حق کے باب الحوائج اصغر بن حسین میرے استاد مرحوم آوا سید نسیم و بواس نے مزید درجات بلند فرمائے سایہ جس سایہ معصومین علیہ السلام نصیب فرمائے لیاقت مرحوم دے درجات بلند فرمائے میرا اللہ میرے استاد دے بیٹے آوا سید محمد رضا نو مزید عزت اور ترقی عطا فرمائے زبان وچ تاثیر عطا فرمائے بھائی لیاقت دے بچوں دی زندگی دراز فرما انہاں نو اس مشن وچ ترقی عطا فرما علی ان ولی اللہ پڑھن والے عزاداراں دی حفاظت فرما امام زمان دا جلد ظہور فرما اللہ صلی پڑھو صلوات بلند آواز جن دا ایمان ہے کہ ذریعہ نجات ہے صلوات بلند آواز ٹھیک تھکی ہوئی صلوات نہ پڑھو بلند آواز نہ پڑھو اللہم صلی علی محمد وآلہ تھوڑا تھوڑا سمجھ رہی دیتی ہوں صلوات بلند آواز نال پڑھو اللہم صلی علی محمد کوشش کرو مت اونچی پڑھ لیں دے وہ ذرا ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے جنات الانعام
جی مہربانی شاہ جی، کیوں ڈسٹرب تھی؟
امام شافعی فرمائیں دن قسمن بوقتا میں کو مکہ دی عزت دی قسم ول حتیم جیڑی کعبہ نال مڑی ہوئی قد نہیں میں کو اون دی قسم وعد فرمائیں دن میں کو زمزم دے پانی دے احترام دی قسم جھنگ لے آؤ اتنی قسم چاہ کے پہ فرمائیں دن جنہ نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان محشر وچ کٹھی ہو سی حرامی دے متھے تے لکھویا ہو سی دشمن علی اما بعد اللہ اچھا جناب اللہ زندگی دراز کرے مولا زبان وچ تاثیر عطا فرمائے میرے پیارے بھائی عزت امام ذاکر مسافر شام بابا سید ذریت عمران شاہ صاحب قبلہ سوزی ذاکر ہو کے ایک بے گرے بندے کو آکھنا وقت پڑھ یہ بڑی بات ہے ماشاءاللہ بڑے سریلے ذاکر ہیں تے پانچ بندے کٹھے پڑھ سکتے میں غریب پر اکلہ ہتھیں چڑھ گیا او ضرور بولے جس دا سہ آ جا رہے قسمن بے بکتا کے ساتھ وسائے نا الامنا بغض الوزی علامتوں مکتوں بطوں علاجبہ بسم اللہ الرحمن الرحیم ممات ولم یعرف امام الزمان ماتم عیدت الجاہلیہ اللہ نیک حاجات اللہ نیک حاجات منظور اللہ سلام اللہ تعالی زندگی دراز فرماوے میرا اللہ جو حاضر ہیں یا جو غیر حاضر ہیں بطول دی عزت و عظمت دست کا اللہ انہوں دے نیک حاجات منظور و مقبول فرما جتنے سید غیر سید تشریف گھن ہیں بطول دی عزت و عظمت دست کا مولا انہوں دے نیک حاجات منظور و مقبول فرما مائیاں ذرا خاموش ہو جائیں چپ کرو آج نو سفر حسین دی رلی ہوئی دھی دی شہادت بسم اللہ
ترے روایت ہیں، ایک روایت نو سفر آئی، ایک روایت 29 محرم آئی، ایک روایت 5 ربیع الاول آئی۔ امام خمینی دا جس ہستی نے جنازہ پڑھایا، انہوں دا اسم گرامی مجتہد عالم آقا گل پیغانی، انہاں جنازہ پڑھایا آقا امام خمینی، آقا گل پیغانی فرمینے ہن ایک شمر نہیں مریندا جین دے اگو گزریا اوہ مرے۔ دراز فرما لو، ایک شمر نہیں مریندا جین دے اگو گزرے ہا، ہائے ضرور کرے کل ہو کے بیٹھے ہو امام حسین دی فرش ماتم تے، تو سین داستے جہ مل کے نہ بہ، عورتاں مرداں تے واجب ہے ہائے ضرور کریں، جیڑی شام چ آئی ہے وہ گواہ بن کے ہوئے ساری غربت تے اگر رو نہیں سکتا ہے کتنے۔ جی میں ہزار دفعہ اللہ تعالی بچوں کی زندگی دراز فرماوے، صرف شمر نہیں مریندا جین دے اگو گزریا سیدادہ اوہ جان مل بہو نہ ہے کر شروع تھوڑے نال اگے باندھے ہو تو ہے ضرور کرو کہ پتا تھوڑے پاس نہ رکھ بیٹھو۔ جلسے دی مجلس سے میں سکنٹ ضائع نہیں کی تھا، سادات غیر سادات اس بچی دے اینے دکھیں، میں کو سین بطور دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دی قسم، تو ہاڑے ڈر کولوں صرف ناصر نو تک نہ پاکستان دے جتنے پڑھانا لہن تو ہاڑے ڈر کولوں پڑھ دے نہیں جی میں کتاب مچ روایت ہیں، اگر بندہ ایک روایت چا پڑھے جی میں کتاب چھے یہ جڑی قوم بیٹھی ہے جی دی اٹھی سی نہیں۔ اسا ہزار دفعہ سوچے نے بھی اس روایت کو کس طریقے نال پڑھا جاوے تاکہ عبادت وچ بھی اضافہ ہو جائے، انہاں دے شیشے دے دل کو ٹھیس نہ ملے۔ جب میں پہلی دفعہ شام گیا نا بابا درگام شاہ جی پہلی دفعہ، تدے حالات ٹھیک ہن، لوگ تفتان والے پاسوں ویندے ہیں، ہن اللہ کرے حالات پھر بہتر ہو جاویں، تو اسا جڑے کوئٹے پچھو سے پیر زوار شاہ ماڑی دے ہن بہت بڑے ذاکر ہیں، میری پسندیدہ شخصیت ہے، اللہ انہوں نے دریات بلند کرے، اساں بساں تو لے کے اندے ویندے پہ آسے تھے، او علم دے نال کھڑو کے پنجابی امام بارگاہ گیڑ دے نال رو دے کھڑے، میں پوچھا میں آکھے ویندے پہ وے یا آندے پہ، دو نکلی سید دی، میں کڑے کے آدے حاجی صاحب میں شام ہی چھوں بلہ پتھروں گا خدا ان سنیاں کو پیس ہو رہنا، میں کو سین بطول دی قسم ہی میں گالے جی میں آدھا پیر جان گالے بہت شار ہونا۔ میں شاہ جی تیسری دفعہ پھر گزارش کی تھی، میں کہہ جی کوئی یو جی چیز زینی چاہیے کہ انج ہاتھ کر کے پٹا، میں کو دیکھ کے آدھے میں کئی دفعہ آجی شام گیا، اس دفعہ جڑے میں سین دے حرم اچ وڑانا تے گمبت تے لے دے سجے ہاتھ تے میری نگاہ پئیے ایک عربی دا حاجی صاحب شیر لکھا ہویا جن دا ترجمہ بندا بابا میں تے کو گلین شام سن بابا میں تینوں گلین شام سمجھے بابا میں تے کو تلاش کرین شام سمجھے میری دیاں ماما بہنا پٹ کے مکان ڈوے جڑی شام آئی ہے، اج قدرتی جوڑی ہو جی بن گئی خدا گواہ، اخیر تے بھرا دا جھولا ہو سی
یعنی کہ رباب دیا دو اولاداں ہاں، ایک پتر تے ایک دھی، دھی دی وی شہادت اج تے پتر دا جھولا آسی لیکن خالی وچ چولا ہوس، صرف چند بندے رہ گئے، دعا ہے آج دے دن دا صدقہ مولا انہاں جواناں دی عبادت وچ اضافہ کرے تو جے کو شاہ جی روندے شرم آندے کھلی چھٹیے سر جکا کر باوے گناہ دی معافی۔ اس بی بی دی غربت ایسی ہے، میں ہک روایت پڑھا تو سجین دے نہ اٹھی سو، آج نو سفر ہے تے میری سین دی شہادت دا دن ہے، تو اکو واسطہ ہے امام حسین دی آخری نماز دا ہک روایت دی اجازت لین دے ہو میں پڑھ چھوڑا، بولو میرے نال حضرت رام شاہ جی اجازت ہے، ہن ناراض نہیں ہونا، بازار شام اچ امام سجاد فرمیندن میں رکوع اچ ہم اچانک میری ابا کو چھکی آئی، مولا فرمیندن میں پیچھے جو ڈٹھے میری بہن ہے جن دے منہ تے سارا خون، تے میں نے اگو ہاتھ بن کے آ دیے میں اوکھی ہاں جو ہی کم کر یا دعا مانگ میں مر ونیا، جے میری موت نہیں منگدا شمر نو آکھ اج میں منہ تے نہ مار، اے اٹھا مرند ہے جتا بابا چمدا وہ میں غریب، حوصلے حوصلے نال میرا سونا حوصلے حوصلے نال اللہ دے ناتے حوصلے کرو، کربلا دا منظر بن گئی، بسم اللہ بسم اللہ، ہاں میرا سونا بسم اللہ، اللہ جہان بسم اللہ، مولا نمازی بناوی مولا چنگا بناوی نوکر دی دعا ہی نے، او شیعہ سنی بھائیو کیڑی کیڑی غربت پڑا، واہ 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 واہ، سیدین بھائی ذریعت پہ فرمیندن جو ہاتھ کھلے ہوئے ساتھ چہرے تے ہاتھ رکھے، سید ہے جو آنکھ وسط میں تشریح کرا تو تم مر ویسے ہیں، خدا دی قسم چاہ کے کاشے منہ والے پاسے آندی بیوے بندہ کس نہ رکیں دے، جو زبان ہی ویتا بلے دے کیوں نہ بولو توارے نہ آلا زبان ہلاو کاشے منہ والے پاسے آندی بیوے ہوئے یا سے کس نال بندہ رکیں دے، ہاتھ نال تیجنہ دے ہاتھ ہاں نہیں بدھے ہو، کہے ویلے شمر مارے آ کوئی عورت پتھر مارے آ، جڑے پتھر لگے نا کوئی بی بی کہے کدھ نال کوئی بی بی کہے دیوار، بس ذہن وچ خیر کچھ ہو رہی تفصیل وچ نہیں، بھائی تھائی ہکو وین سنو نوکری تمام، اے واحد کہہ دین بی بی ہائی کلی جڑی سمدی نہیں بیٹھی گا، ابھریا لے ونے اے انج بیٹھی رہندی سلاخاں ساتھ پڑھو تو اٹھی کے گلاں کریں دے، جو بندہ ادب تے اشارہ کرے تو سمجھے دے نا دروہی نے، اشارے دی قدر تا کرو، یہ ان سلاخاں تے متھا رکھ پاندے، ابرے آ لے ونجے ابرے آ لے ونجے بیٹھے، یہ جملہ میں اپنے ماما بہنا دھیاں دے سے ٹھیک دیاڑے جناب رباب آخا سکینہ جی وہ میں ہزار دفعہ کہوں سکینہ میرے لکھے سکینہ جی اما میرا کون ہے، ایک پترا جیڑا کربلا سنگ تیرے سہارے تے تو میرے دیکھ میرے سونا تیرے سہارے تے تو میں زندہ ما مر ونی سام، میں اشارہ کرے سدروی نے آپ سمجھے سام پو ما مر ونی کتنے دن جاگ سے تے ان پچھا مو کر کے دی اما کے دسان تیری عزت دی قسم میری کنڈ دکھ دی، اما تو جو موقع دی گواہ ہے میں کو سارے راہ مرے رل کے کیوں نہیں بیٹھا یار جی میں عطا ہی میں ہوں تیاری، سبحان اللہ، او سادات غیر سادات یقین کرے اس تو بڑے مصائب نہیں ہوتے سب کے بجے، شیعہ سنی بھائیوں دن ہائی جمعہ جمعہ دلیاں سلاخان دے سامنے گلی ہے، اس گلی چوں شام دا ایک بندہ گزرے وسدا، اون دے نال چار سالاں دی بچی ہے،
پیو انج دھی دا ہاتھ پکڑ کے جڑے سلاخاں دے نالوں گزرے نا شان اے انج فطرت ہے بابا جی بچے ہوئے نا تو محبت زیادہ بچہ نال ہو بس جوں بچی دی نگاہ پئی ہے اصغر دی بھین جان والے ٹر دی اگاں گئی ہے دے دی پیچھے اشارے دی نہیں سمجھے ٹر دی اگاں گئی ہے دے دی پیچھے گئی ہے سادات غیر سادا یقین کریں ٹر دی اگاں دے دی پیچھے ایویں گلی دا موڑ مڑے ہائے میرا اللہ گلی دا موڑ جو مڑے بچی پیو دی اے انج باپ بابا بابا جی بابا جی بیٹی یہ گل کرا ناراض تو نہ تھی سی نا بابا جڑی او بچی نہیں بیٹھی سلاخاں تے مٹھا رہا ہے کر چھو ہاں میں او کو ملن گئی نا جاننی نہیں ذات دا پتہ ہی نہیں گھر وطن نہیں واقف ہی نہیں بابا وہ کیوں ہے نہیں بیٹا جڑا تیری واقف ہی نہیں شاہ جی میں جو ہیں ہاتھ پیو دے قدماں تے رکھ کے دی بابا واقف نہیں جے سچ پوچھ دینا اون دی غربت میں کو کھا حسین دی اماں اینا نوکروں کو رونے دے دن رات جاگی ہوئی نوکروں کو نین کر کے ماتم کر کے رونے دے ساری شفاعت فرمامی ضرور او سادات غیر سادات پرانے آزاد آرماتی میں اج یہ بیٹا اچھا ون کتنا ٹائم بابا پانچ دس منٹ نقشہ بنے سے تو عبادت چ اضافہ ہو یہ ان دھی حسین دی بیٹھی ہے بچی کھبا ہاتھ رکھے سلاخ دے یہ سجا سلاخ دے اندر عزت علی بی بی دا بازو نے سے بی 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 اصغر دی بھیڑ وال سلام میرا مصر بی بی تیرا نام بی بی علی نام تو میرا فاطمہ پیار کرو میں کو بابا سکینہ سلام خدا گواہ خوشامت نہیں میری عادت ہی نہیں کسے معصوم دی آمد لگ دی کہندے نال بیٹھا ہے مالک بہتر جاننا آئے بیٹھے ہیں ہر بندہ جروں دا بیٹھا اچھا تھوڑی ذات بیبی آدھی اصحان سید تھوڑا وطن بیبی آدھی بسم اللہ الرحمن الرحیم مدینہ محمد میں کوئی امام حسین دی عزت دی قسم ہے بابا جی آخری سوال نہیں موت ہے بچی ٹھڈا سا بھر کے آدھی ناراض نتھی میں این عمر اچ جو قید تھیں تیرا بابا کتا رہی بیبی آدھی مارا گئے کہیں مارا ہے مسلمانا کتا مارا نے کربلا کتنے مارا لین بیبی آدھی نو لاکھ بچی دی آواز بیان دی بیبی تیرے پیو دا برا کوئی نرا سکینہ دی آواز سونا چاچا جن آب آسا پانی بھرن گیا نہ پایا نہ پانی آیا بار یہ ہوں رونے ہو جی میں اتا رونے ہوں پتا نہیں کہندے پاس نال سیادہ دا تہاڈا ڈاڈا خون بیٹھا رہندا ہوے بچی دی آواز پیا دی اے تا تیرے پیو دے بھرا تے تیرا بھرا کوئی نہ سکینہ دی آواز پیا دی میرا سونا بھرا جندا نا علی اکبر دامی دا دی ابرا اما دا جایا میدان آیا ہک حرامی نظام مارا اوندے لہن تو بعد میرا بابا ٹر نہ سکدا مر حکیم بندا ہے جنوں شرم آوے روندے کھلی چھٹی ہے سر نیما کر باوے بچی دی آواز پیا لیے بیبیوں ناراض
ناز نتھی میں میں کلی نہ آئی پیو میں ڈنال زندگی ہوئی بات جلدی تینو ملنا سا ہن پتھر دا دی لئی تا جھانگا لے آج قابو کر باو او تیری جوانی دی قسم ہے بچی سات قدم چائن کوئی خیال جو آیا سواتی میں آئیے جی میں جھک دو پانی آنگا حگل مار کے آ دیے بی بیوں میں تا ہن ڈٹھا ہے تیرے کنا چوکوں میں بی بی دی آواز پیا دیے بے تینو حال دیوا عید دیا بابے یمانی چو دور منگایا ایک مومن اج سٹیج تے دور رکھے اصغر دی بھیڑ دے دور بچی دی آواز پیا دی میرے بابے یمن چو دور منگا مینو چایا سہانا لایا اپنے ہاتھ نال مینو پیو دور پوایا بات بیٹھا نا پوری حویلی چ میرا بابا رو دیا ٹر دیا ہر منٹ تو بعد پوچھدا سونے لگ دے نی میں آدی رہی شالا پچ پو بچی آدی پیو پوایا نی بات کہ لائے نی سکینہ دی آواز پیا دی شام غریبا میرے پیو تے قاتل میرے دور لہ لایا او تیری جوانی دی قسم ہے بچی دا متھا سلاخاں تے لگا ہے رو رو کے پیا دی دور تمائی پاتی کھڑیاں دور لہمان تے پاون نال کان زخمی تا نہیں ہوندے سکینہ دی آواز پیا دی دور اینج نہیں لاہے جی میں پائے وین لائیو تو رہا نخا سیمان دے ہاتھ پاد را ہن ماتم کر جے ادا دار تا بسم اللہ حوصلے نال بیس نواز اچھا رکھو بیس نواز سبحان اللہ اللہ دے سکینہ دا واسطہ وے بہ ونجو جیویں اج میدا روئے اج اون مصائب سن اجا تا میں مصائب شروع بھی نہیں کیتا اے تا تمہید اصغر دی بہن دی غربت کتنی سن سکدا ہے جیڑا اج شہادت والے دی بابا درغام نہیں رو سکدا مقدر تے نصیب دا گلہ کرے بچی آدی اچھا بی بی میں تینو جلدی ملنا سا ترائے راتی تے چار دی مرو دیکھیں نہیں ستی چوتھا دی چڑھ پیا ماں پریشان دوار سے پیو پریشان پیو ہاتھ پکڑ کے حیاتی ہوئی وکھرا گن گئی ہے دیکھ کے آدھے بابا مر ونجی جینی دی سلاخا کو بچی کو مل کے آئیے نہ سمدیے نہ رو دی رانیے نہ کھانیے بیمار ہے تدسا کوئی گلی بھی تدسا چھوٹے چھوٹے ہاتھ بن کے آ دیے بابا میری وکھری گل سونا اللہ گواہ سیدہ دا کمرے چا بیٹھیے سجے ہاتھ نال چادر لہائی پیو دے قدماں تے رکھ کے آ دیے پوری زندگی سوال نہ کرے سا پہلا اور آخری سوال ہے ہنے بازار ونجا ایک جوڑا دراں دا گلا آج تریجی رات ہے میں پریشان جگہ نہ مل بہترے نالا ہے کر چھوڑ پرانا
پرانے ادادار ماتی بیٹھے وے اس ویلے مول صاحب بازار آیا ہے آخری جملہ ہائے کر چھوڑ تمہید مک گئی ہن مصائب سن اس ویلے سیدہ دا بازار آئے جوڑا دراں دا گدیس بچی دے ہاتھ تے رکھے اس بچی دی آواز پیاں دی بابا وہ زندان پوچھا اج سلاح خان دے کول آئی ہے سکینہ کوئی نہ آئی سجے کوئی نہ آئی کھبے کوئی نہ آئی ادھا گھنٹہ او میریاں دھیاں زندان ایک بچی پھر دی ہے سکینہ نہیں نظر آندی رباب دی آواز پہ آندی ہے میں دو آ کہ قوتی گلے دیے بچی آ دی چار دیہاڑے پہلے گلی چوہندی پئی آمی ایک محلے کپڑا لی بچی بیٹھی آئی جہن دے کنا دا خون نہ رک دا میں کو آ دی آئی دران دا ارمانے میں پیو دی منت کر کے دور گھنائی گلے نی آو نہیں لب دی رباب دی آواز پیا دی تری جانی ہے او مر گئی ہے کوئی کو بلا دفنا غسل کہیں دیتا ہو میں ڈردہ کھڑو میں ایک دواز کھلو میں کو امام حسین دی آخری نماز دی قسم دی میں کو بابا درغام شاہ 28 سال ہو گئے ان کو دی جد دی نوکری کریں دے 28 سالہ چیئے روایت میں 5 ہاتھ پڑھئے مولی وزیر حیدر دی اللہ درجات بلند کرے میں کو منع کیتا آنے کے نہ پڑھا کر آج 9 سفرے میری سین دی شہادت دنی ہے آج جھنگا لے ہو بولو پڑھا نہیں بولے سوتا پر سائن میں نہیں پڑھنا ماتمی بولو تو ساکا سننا کوئی نہیں میں تمہارے مزاج جاننا ترائے غسالہ عورتا چوتھی فضا اصغر دی بھین دا غسل شروع ہویا ہر 10 منٹ دے بعد سجادی آواز آویا ڈیڈی او میں غریبا دی خواہش ہوندی ہے کفن سانوں دادی میں کوئی شام کھا گئی دیا تھا میں پردہ نا میری آباد کفن میری بھیڑ گڑے جڑے چوتھی دفعہ بھائی جان فضا گل سنیے پٹیں دی ہوئی سیدہ دا بہر نکلیے حگل مار کے آ دیے میں نامی دسنا چاندی پوچھ دا تو اے بات سونا تیری بھیڑ کوئی اتنا مارا نے ہے کانڈ دے زخمان دے وچ کپڑا پھس گیا ہے میں چولا لہنیا گوشت نالا دے کوئی میں دفنا بابا ہاتھ پکڑ لاؤ نا ہاتھ پکڑ لاؤ ٹھیک ہے مضبوطی نال مضبوطی نال ہاتھ نپ گنو بابا ہاتھ نپ گنو بے ونجو چلو جس زاکری دا جھنگ عاشق ہے میں اتنے مرثیے پڑھے کرا نہیں میں سوزی ذاکر نہ اللہ حیاتی کرے ذریت انہوں سوزی ذاکری انہوں دا حق کے پڑھنا لیکن ماحول کو میں جاننا جس زاکری دا جھنگ کہے لے تو ادھے مزاجہ دے پرانا وین پڑھا چاہتا یہ انج بھین دا جنازہ چاہیا میری دھیا ہے تو آدھے حصے دے وین جن شام ہی چوائیے پٹ کے مکان دے وین یہ انج میں بھول نہیں گیا میں تیری توجہ واسطے کھڑا اے انج بھین دا جنازہ چاہیا تے رو رو کے ودیا دینا میں کون لوگو سجادہ دینا میں موئی اوئی بھین چاہی آنا یہ گڑھڑی نہیں
دے چار مصرے نو میں ہمیشہ روح پڑھدا، اگر اج تہاڈا روح ہوے چارے پڑھ چھوڑا، زبان ہلاو میرا سونا پڑھ چھوڑا۔ چوتھی گلی شاہ جی میرے لکھا ہے تہاڈا دادا داخل ہوئے شامی حرامی کہہ کے مار کے حسین انہاں دا ہسنا سجاد مٹی تے بیٹھا ہے، رو رو کے پے فرمائیں مسافر میں محمدی نے دا میں تھے اتنی غریبی ہے کفن دی جا سکینہ کو اوہ چولا میری سین طاقت دے۔ آج تیسرا مصرا نوت کی پڑھ گنے انہ دی نوح جتنی عمر ہوئے ماتمی شال آج سن گنن نقشہ بنائے گلین میرے لکھے اے انج بھین دا جنازہ چایس کہے ویلے بھین دا چہرہ دے دے وات آسمان دے دے وات بھین دا چہتوں نے سمجھ نہیں آئی وات سنو بھین دا چہرہ دے دے وات آسمان دے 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 تے رو رو کے پیا دن خدا وندہ شمرے تو متا میت کو آ مارے میں ہاں دینا۔ میں تاں اگلا مصرا نپڑا مت انہاں مر وجے نے بابا جی سید فرمائے دن آخری مصرا حاجی صاحب ضرور پڑھو۔ میں دی مجلس وچ پروفیسر بیٹھے، میں دی مجلس وچ گریجویٹ بندے بیٹھے، سرے مسلمان دا قانون نہیں آخری وین، سرے مسلمان دا قانون نہیں، اللہ دی پوری کائنات وچ جتنے مذاہب ہیں ہر مذہب دا ہکو قانون ہے، کیڑا؟ کوئی قیدی جو مر ونجے اوندے زیورا نال قبر دے وچوں او بھیڑ اپنی کوئی قیدی جو مر ونیا ماتمی ہو ماتم کرو جڑے ادا دار ہو کوئی قیدی جو مر ونجے ہوندے زیور لاہے وین میں رسیاں نال جناب مولانا حاجی ناصر وا صاحب لوتا ہے سب محترم اپنی اپنی جگہ سے تشریف رکھو۔ کافی مولا دے عظیم مداح تشریف فرما ہے، ہوں تھوڑے سامنے وکیل ولایت آل محمد جناب مولانا جعفر رضا آف لاہور، انہوں نے بعد قاری القصائد اسد واس جعفری صاحب، انہوں نے بعد ذاکر شیری مایا قاری القصائد میرے بھائی سید جریت عمران شیرازی صاحب، انہوں نے بعد شاعر آل عمران انیس دوران جناب شوکت رضا شوکت صاحب، اور انہوں نے بعد شاعر آل عمران قاری القصائد شیری بیان جناب قاضی وسیم عباس صاحب۔ بر محمد والے محمد بلند تار